توهان کي مڙئي به غيرت واري سيرپ جي ضرورت آ. اهو غيرت وارو سيرپ پيئندؤ تڏهن ته ڙي بيغيرتن کان پري ٿيندؤ. صوبيات، هٿيار ڪهڙا ڪهڙا آهن؟ هٿيار اسان وٽ سروٽا ٿي، سروٽا. ڪبو ڪرو ڪتا تر تي وچا هٿ ڪتا هٿن ۾ نه ٻنهي هٿن ۾ ٽنهي هٿن ۾. صابڻ ۽ سرف جي ڳالهه ڪونهي ڪا. ادي نورل جا ڪپڙا هاڻي مان ڪونه ڌوئندس، يا ته وڃي ڌوٻي ڪو ڌورائيس يا وڃي تون پاڻ ڌوئيس. هاڻي اسان جي ڪپڙن جا بٽڻ ڀڄن ته اهي بٽڻ ٽاڪڻا به اسان کي آهن. جي خدا نه خواسته ڪپڙا ميرا ٿين ته ڌوئڻا به اسان کي آهن. اسان وارا وڏيرا اڃا تائين گهر ناهن پهتا. ڪٿي حاجي لڪڙ انهن کي کپائي ته ڪونه ڇڏيو آ. ادي توکي به شابس آ. اسان جي مڙسن کي ڀلا ڪير وٺندو؟ تين دٻي وارو به انهن کي ڪونه وٺندو. ڪنڌ ڀڳوئي ته ڪونه نه. ڪنڌ ڀڄئي ها ته پوء چوين ها. کڻ پنهنجي ڀاء جا ڪپڙا، وڃي ڀينرن کي ڏي، گرمي ۽ سردي کي هڪڙي ڌوئي ۽ ٻي سڪائي.